نون موسی علیہ الصلوۃ والسلام زانت کہ چونیں بلاہیں راہے، مشکلیں، پریشان کنوکیں، چونیں کہ ہرچی کہ ہستیں، نون من درپیش ایں۔ اولا خبر ہمیں کرا کہ من وتی ساہا در براں۔ نوں منا ہمے ڈبہ راستہ کہ من کل ڈبہ و ذمہ واری راستہ کہ کل فرعون در براں چہ جہنم۔ اگہ کیت گوں، بیت گوں، نیت گوں، گڑا گندی وتی عاقبت۔ اے برہان انت و دلیل و حجت انت کہ تئی ربا ترا داتگ انت، الی فرعون و ملئہ، فرعون و آئی قوم گورا، انہم کانوا قوما فاسقین۔ اے قانون پروشیں قوم۔ سیدنا موسی علیہ السلام وتی یک چیزے کمزوری اللہ دربارا پیش کرتنت کہ اللہ ذات علیم و خبیر انت، بلے حضرت موسی علیہ الصلوۃ والسلام دلجمی واسطہ عرض کرت کہ رب انی قتلت منهم نفسا، یا اللہ، من ایشانی مردمے کشتا، ایشانی خونی ہوں۔ انی قتلت منهم نفسا فاخاف ان یقتلون۔ من ایشانی مردمے کشتا و من اے چیزے خوف و ترس بالکل گردن سرا ایریں کہ اے من ہر کجا کہ بگندنت، ہچ چک و پد نہ بنت، ہچ پرواہ نہ دارنت و منی کشگ واسطہ اشان پورا لانچتا و تیار۔ وقتی کہ اے کار، یا اللہ، و اخی ہارون هو افصح منی لسانا، و منی برات ہارون پہ گویائی و گپ و خبر چہ منی وش زبان ترے، زبانی پچ، صاف و سلہیں پیمی ہبر۔ فارسله معی، وقتی کہ تو منا اے ذمہ واری دیگ آئے و اے خیر ہم منی براتے تہا ہستیں کہ زبانی وشیں، لائق و قابل بودی ہیں، منی ہمراہی کن گڑا، منی ہمراہی دیمی دے، ردءا یصدقنی، کہ منی یک قسم مددی بیت و منی ہمراہداری کنت و من راستگو قرار دنت، تصدیق کنت۔ چیا کہ انی اخاف ان یکذبون، یک ڈاہی منی ترسی ہمیش ات کہ منا کشنت و دومی اے خبر کہ منا دروگ بند کنن، گوشنت تو دروگ بندے، نعوذ باللہ۔ قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما۔ دلجم بو موسی۔ سبحان اللہ۔ سنشد عضدك بأخيك۔ او موسی، تئی باسکا ما کمک کنیں، سخت کنیں تئی باہوڑا، قوت و طاقتی دے۔ چہ دور نہ، بأخيك، تئی براتا تئی کشا اوشتارینیں۔ و چہ اشی علاوہ، ونجعل لكما سلطانا، شمارا دلیل و حجت دیں دوئینانا۔ چو ہشکا ہشک شمارا راہ نہ دیں۔ باقاعدہ یک دلیل و حجت ہم شمارا گون بی، مطمئن ببیت کہ فلا يصلون إليكما، فرعون و فرعونی پہ بدنیتی و پہ جانی نقص دیگ تا شما سر نہ باں۔ یعنی پرے نیتی کہ شمارا شہید بکنن، گیش ببن۔ آ نوبت ہچ نہ، دل جم کنے۔ یک۔ دومی اے ضمانت ہم زور۔ اللہ فرمان کہ اے گپے ہم ضمانت ہم بزور کہ انتما ومن اتبعكما الغالبين۔ انتما ومن اتبعكما الغالبون۔ شما دوئیں برات و ہما کس کہ شمئے فرمانبر و ہمراہدار بنت، شمئے رندا گون انت، شما و ہما شمئے ہمراہ گیش بیت و غالب بیت و بس، اے ضمانت بزور انت۔ یکے کہ فرعونی تر شما سر نہ بنت پہ نقص دیگ ءِ نیت ءَ، و دومی کہ آخر کٹوک شما ئے، شما دوئیں برات و ہما کہ شمئے ہمراہ۔ شما ات غالب و زوراک و گیش۔